خوبوبتي تاساقنزي ساسيرلي سيزوكو استما بينستاوچ زكو يغوني كيلا علم دا ليغدي شوغاس كبارسان تيغان كساقوتسي كاما جيغستي غايكي ليغسنگدز كون كو غيركا دخصوص كيسيت استما جيغستو خوبوبتي تاساقنزي تيبي دي ميكاما مينچ كافريكا كو غيركا دسانس كيسيتستي ساسيفا ماكيلا خوبوبتي تاساقنزي كانسر شوكيسستنس علم دا مينچ كا كو غايكي سراسري كرنس فيتامايا انني ليمتنغوس باردار كيتيموت كوانتكا اماري ميديا كوربوريشن خوبوبتي تاساقنزي كانتوس سيفاوس تديفسانا يسامبا مچ مينسا خوبوبتي تاساقنزي وشتاو اري روانيق غاكي اورتي سيفتاما كرموكي لاياغي يقوي سيد ለመግደል ይዳርጋቸዋል ሳምባ ምች በሽታ ብሎ ማለት በጣም ህፃኖችን እያጠቃ ያለ በህፃኖች ላይ በጣም ከፍተኛ ችግር እያደረሰ ያለ ነገር ነው خوبوبتي تاساقنزي mincho gizo sirasiri artikaw እንዴት ደምከና ስራስሪ ደስ ስራስሪ ሾፋያፋይኛው ቁንዚያንስ አይሎ ይዝኩ የቁንዚያ በጣም ከፍተኛ ከባድ በሽታ ነው ህፃናትን ሳምባቸውን ስለሚጎዳቸው ለመተንፈስም ስለሚያስቸግራቸው ስራስሪ ሆፕሆፕሲው ሳቤኑ ጎዳው ቁንዚያንስ ፊዮንስ ኪላ አይሎ ቺግርሲያ ጓኒሊም ተንጋማ ጆኒ ዴሚካ ስራስሪው ሳፊቆይ ለማያ እሊኩ ዴስኪቻ ስራስሪ ጎዳው ቁንዚያ ህፃናትን በይበልጥ ይጎዳቸዋል ተለይ አሁን በአሁኑ ሰዓት በጣም ከፍተኛ ችግር እያደረሰ ነው ያለ ማለት ጋኪና ኪኒ ጊዝስኬፍ ነው ችግሩ ታምሳማጊ ሀግስተው እና አግነስ ስራስሪ ቺኪስታቲንታ ዩስ ባኒስ ጊኬፍ ነው ሰጥኩቶይን መንዲስቴ ከዚህ ነገር እንዳይጋለጹ በጣም ከፍተኛ ክትትል መደረግ ያለበት ነው ምለው ነው تينو إنوات سينبيتين كيبرستين غاو ميتير بيانا سكو كانتانت كا مغاري ميديا كوربوريشن و تلفزيون نا كانتو استامسنو بروجرام اندا بارداردا طباغيون سبيشالايز هوسبيتال دا دكتور بوغالا درالي خوبوبتيو تاسيو زوري دتيونو سا بروجرامو تير سامر يغسنس سان سوبالو امسالو ابرتا جيني سيبا بروجرامو سالي ديغستي ابرتاقان دكتور بيدير ياغني خوبوبتيو تاسي دار رانغوستا كانت ساكسا ملغات كاكلا غون زارزارت كايكان كاسي سايلو بيسيغيني خوبوبتي قنزانيني فيروني تيرتكو كوكريني بين اروكي لانغستا انجليزنيس لانغ اروكي مامغانيس سامبستاونيا سامبا ناويا اونيس خوبوبتي ستي نا خوبوبتي تاسانيني فيروني تيرتو كوكريني بين لاغنتنيا ناغنس خوبوبتي تاسا يعني كانستان كو مينچ كملغات كازكونا نينغاديس دونغس يزوكي خوبوبتي كونزيستا ساسير خوبوبتي كونزي نانا بينغس كاليني يزوكي خوبوبتي كونزيستا ساسير خوبوبتي كونزي كانتاك تشوا ملغات كازكونا يزوكي ساسير خوبوبتي كونزي كانتاك ملغات كاديس دمسونوني ورتن كوينتن سيغدا فيرون اروكي نورمال ديش جالا فيرون سيغدا فيرون ما مينچيني فيرون ني ساسير او بروبسيو كونزي كانتاك ملغات كا يغانيس يزكي بروبسيو كونزي كوتنا ني ديس فينغاما لا كانتاك ملغات كازكونا لمثالي نينغارغاس ساتينغو ريستا كاتامسكالي اندي بلاني اندينا جرانتينغ انجليزنيس ناونيا سيغدا فيون اني ملغاتكا يزكو روبروبتي كونزي كبداماغي ينتاني كانتاك ملغاتكا انن كوسنا يزكو روبروبتي كونزي ساسيركا واغي ديمي كاماك كانتاوي ግን ይዝኩ እናውኩስነ ሳሴርካን ኑክዴስ ወራ እንኩንተን ሴግዳ ፊርንዴስ ደምክኒስ አንዲንጎ ተሊው ተጨማሪ አንዴና ምግቦ ቆላናና ንቃቶ ነከታና እኒ ቁንዝካ ተጨማርከስ ኩንጊ ይዝኩይስቴ እኒ ይዝኩያ አኻኒ በተለይስ አኪም ቆዳ ቆሬካማ አኪም ስትንዝኮንኛ ሊኩዳስኪቻ ስራስሪዳ ንኩንዚ ኬሴትሱስ ካንስቴ واتني كيستاو ناو ساستا مكنيتو كلا ديبسنوني وبروبتي تاسا نيني مينچو غيزو سراسري واتي كاماغستاو كونزي سراسري دا كيسيرتستاو نوستاغي سراسري كونزي كالا كالمو اكم لقا
مكنيتكي مكنيتكي أقي أقسانت كأقي زوراموري دزكونيسي منشكا إنفكشن استانكو ساقوكي إنفكشن بكتيريا فيروس استانكو كونزكا ستيكيستنس كالي أنا نجيزة ستيكيستاني نويسوا كالات كونزيو سكالا كاليني أكمو في تيراماجي كاسي سراسري دا كوسنا نساجينا ستيكيست كاسكو أغنسي كالا كالينوا أكم لقا أغنس منشو جيزو سراسري واتسيكي نقنزي نغنسي سراسري دا منشو جيزو كيسيت ستنس كالي جاجيتو دمي كوسينا لكنيا خسانتي سلي ديس خسانتي غيستم من سكالي قبقبتو تاسيس ستاو قنزي እና ሚንቾ ጊዞ ስራስሪዳ خسانت كادس كيچا اندي نوك ملقاتكا نغارغا نقاتو نيكيتن مغفو كنيسن خسانتي دس كيچا سراسريدا ايلو فيترستنس كالا كانتستانا كينيا خسانتي سلي دس خسانتي غيستم እና ያሊ ምትንጋማ ዳር ምክንያታ ሲንሺ خسانت كادس كيچ سراسريدا كيسيتنس كالو ليغا مكنيت كان نوستاغي سراسريدا كيچا خسان سراسريدا كيچا فيترستون كنزي كالا كال موكم سراسريدا لقى يوم مكنيتي اني قسانت كاقليجس كما كساني انفكشن في تيراماجي انفكتر يا كما كساني كالا كالينو ساكمو نيوسو كالات في تيراماجي كاسي ناغني نيوسو كالات كالا كالينو ساكمو في تيراماجي كاسو انسي كالا كالينو كم ليجساماجي كاسي نيا لوديميكا نيوسو سراسريدا داماي فيرتيو توبكا ناكوزكونا ايروك توبكا أو كي فيرميو كاسينغ كالكو بين كانيا أني عدا كالا كالمو أكمي أو سيليا أستانكو أيرو سيرك كماجي كنزي أي بكتيريا جرم توتي تسيان كوزكونا أني جي أيلو ليجي سال سراسريدا ليونشولا دامي خسانت كاتا سراسري ورتة كماكلا كنزي فيش كما أيلو فيش كالا ني بكتيريا تونكوسا ورتة بل بكتيريا جرمو كالا كالنيو سيليا خسانت كا عيل صورتنا الناس راسري كسنة ورتة كما كلاس سقنزة بكتيريا جرمو فيش سكالا الناس راسري دا منشو جيزو سامبا مش كسيت ستنس كالي سراسري غوني ميني كلا كوبوسيو تاسيو قنزي ابرامت نغاما جوي دار مكنيتا سي ناوسكيلا خيتن زيتون غوني نغي فيروس سينتاو بين جاليني فيقونو تيرتو قنزي واينيتا غوني مينچو غيزو فيروس سينتياوس كوبوبتي او نيمونيا فيروس سكينتنسكالي بكتيريا سكينتنسكالي ليكوس جرم كو اينيتكاس فانغس ستانكوس جي انتنسكالي እና ቆጵቆጵቲ ቁንዛ ማኖ ጀርምስ ንቆቺ ሲያውላ ጀርማ ጋቲን ኩክላ ቆጵቆጵቲ ታሳሰ ይግንስካላና ለምሳሌ እንሺ ዳረኪ ናፋዳ ዲጊዳ ዝኮሳ ማላታይኖ ኮሳ ሃይድሮካርቦን ስታንኩዝ ኩና እና ዝኩኒጊ አንስ ጉሬሩስ እንስ ፈቁኑ ቴርቱስ ካሰማ ቆጵቆጵቲ ታሳሰ ይግንስካሌ እና አግንስ ጀርም ካያቆችካ ጋንኩ ቆጵቆጵቲው ታሴ ያጋንኩ ሊጉ ያግንስ ካላና ባክቴሪያ ሲንታው ቆጵቆጵቲ ታሳ ስራስሪው ጉዳዊ እና ባክቴሪያስ ምክንያቱም እንንሺ ምክንያት ከዳመን እተ ቆጵቆጵቲ ጎኒ ሲንታው ማነው ቆጵቆጵቲ ታሳ ኩክሪኒ ቤን ባክቴሪያ ሲንታው አኬምስቲንግስ ካለ ጎኒስ ክስነ ጎኒ ኩስነ ቫይረስ ሳግንስ ሚንቾ ጊዞላ ኒታፋስኬሽ መድኃኒት አንቲ ባክቴሪያል ስታው ባክቴሪያ ቺኮ መድኃኒት ይስጥንጎ ፋይጻላ እጁ ፋይጻላ ጎኒያኒ ግን ጎኒያኒ ከለ ፋይጻን ኩ ዲቭካዝ ኩና አንቲ ባክቴሪያል ያቀው ለይጓቹኒ ሊኩ ይስታንኩ ንያቅ ጎኒሲ ስታው ሜይሊ ኒታፋስኬሽ ምንቾ ጊዞ ጎኒ ቆጵቆጵቲ ታሳኩስነ መድኃኒት ፋይጼ እና አግንሲ ቆጵቆጵቲ ታሳ ጎኒ ኔክኔክ ሶሳ ኩክራፌማ እነ ጎኒ አምፕራዝ ኩንኩ አኩ ጃሌን ካ ፊቁኒ ቴርትኩ ጉዲስታኒ ባክቴሪያ ቱንስ ምቾ ሁኔተ ፈቴሬ እና አና ጊዜይ ዳማያ ያገ ባክቴሪያ ቺኬንያ ባክቴሪያ ኩስነ ወደስኪያ ግስትንስካለ ነሱ ዳካቪ ዳዝኩስካለ ሳኑ ዳካቪ ዳዝኩስካለ ፊቁቲ ቴርቱ ዳጃላ ኒ ዳከፈል ዳዝኩስካለ አን ባክቴሪያ ኩክራ ጌማማ ቆጵቆጵቲ ቺኬ አናን ጊዜይ
ሆፕ ላገንታኒ ሆፕ ታሳስ ተንኛ ጎኒ ሆፕ ታሳስ ምክንያት ያግንስካለ እና መልጋት ከዳመ ሚንቾ ጊዞ ጎኒ ፍና ሳንስ እንስናት ሰው ውርጽን ያው ከደማማ ሶረት ደስ ሶረቶ እስታጊ ጂንስካለ እንታኮ አንደስ ፋለንገ ሲፋማ ኩስነ ሆፕ ታሳ ያጋማ ምልክትካ ካንስታን ኩዳርካይ ሙክ እንኩንቲንቴ ሰግዳ ፊሩንቲንቴ ጎኒ ሊምትንጋማ ሙክ እንኩንት ሰግዳ አይሎ ሰግዳ ፊሩን ምግቦ ኹንጎ ኔኬትን ልክሙሹላ አንዲን ዝኩንኩ ሆፕ ታሳክ መልጋትካ ጎኒ ሊምትንጋማ ይጋ እናግንስ ጎኒ እናናግች ምግናና ዝኩን ፋይጻላኪ ሆፕ ምክንያትኪ እንኩንት ሰግዳ አይሎ ፊሩን ምግቦ ኔኬትን ኑኪ ስታ አንዲን ኑክ መልጋትካ ሆፕ ታሳክ መልጋትካ ፕላኒ ጃላ ንንጊዝ ኩስካሌ እንኩጊ ዝኩስካሌ ሆፕ ሊምትንጋማ እናግንሲ ሆፕ ታሳ ጎኒና ናጊ ሆፕ ታሳ ዝኮኩስ ችምግና ንንዳጅ ኩንጎባናና ዲጊ ደዝኩንኩሳ ቲንኩሳ ቆትካ ጎበናና ስራስሪ አኬም ስንዝ ኮነኛ ሳሴርስ ቲኪስትንስ ካላንኩ አውኪ ሳሴርስ ቲኪስታን ታያንኩ ስራስሪ ሳዋ ተኮንኩ ሚንቾ ጊዞ ነው ቁንዚ ቲካው ለጌ ሳምባ ማን ሆፕ ታሳ ነው ቁንዚ ቲካው ለጌ ሳንትካ አገር ካዳ ዝኩንኩሳ ስራስሪ ንንኪ ለጌ ሳንትካ አገር ካና ኢትዮጵያ ኮንኩሳ ነኛ ኢትዮጵያ ለጌና ለጌስ እንግዳዝ ኪታገራ ለጌስታ ስታገራ አቁቂ ለጌስ እንግዳዝ ኪታገራ አግነሲ ሚንቾ ጊዜ ኢትዮጵያ ዳዝ ኩንኩ ሰስራሲዋ ሆፕ ታሳት ሲኪንግ ስካሌ ስለና አግነስ ሳሴርስ ቲኪስታን ኩ ሰራስሪ ኩስና ድምክኒ ቁንጂዝ ኩ አግነስ ሚንቾ ጊዞ ሳሴርስ ቲኪስታና ለምሳሌ ስኳሩ ቁንጂዝ ኩኪ ሸው ቁንጂዝ ኩኪ ስራስሪ ሚንቾ ጊስቶ ምግቡ ጥሬትስ ኩኪ ምግብ ክቺ ሜተር ንጎሶ ምግቡ ቆይ ከስኩ ስራስሪ እኒ ስራስሪ ሚንቾ ጊዞ ሳሴርስ ቲኪስታና ነኛ እና አግንሲ በተለይ እስኪ ሾው ኩንጂዝ ኩኪ አቆኪ እንግሊዝንግስ ኮንጀኒታል ሀርት ዲዝ ነው ነኛ ተፈጥሮስ ነው እሱ ሾው ዋሶ ቆደፈናው ላይ ሙስካለ አንድ ፌናው ለይጎኒ ዳማይ ባክቴሪያ ሸው አይሎ ለጌሳ ማጊካሴ ሳና ማጊካሳኒ ሆፕ ሽንኬ አንግሲ ሆፕ ኒውስታ ባክቴሪያ ዝኩንኩሳጊ ከላልስ ፍሸጻት ተካላ ለምሳሌ ውርንስጊ ቸገርታ አግነሲ አናን ጊዜ ባክቴሪያ ሩንስ ምቾ ሁኔታ ፈተረንኛ ኤጋ እና አግነስ ሾቁንዚ ዝኩኪ ስኳር ቁንዚ ዝኩኪ ኤችአይቪ ኤድስ ዝኩኪ አስም ዝኩክ ስራስሪጊ ከላልስ ቲኪስታና ነኛ ጌቴር ኩስታ ኬተምኩ ስራስሪው ምስትሙ ድሉ ሊሊትስታ ጋኪ ቲንኩ ማይቴንካው ወርዳቲ እንግሊ ምትጋማ ብራዴሜካ አምፕልታቅዳ ዝቁሰ ሼውቴክላ ካንታንትካስ ታምትንስ ጌቴር ኩስታ ኬተምኩ ስታማ ሲኪስታው ዲቭ ላገንዳማይ ጌቴር ዳስታ ኬተምዳ ጌቴር ዳኪ ለምሳሌ ትሺዝኮ ሳንኩቶ ጉድንጋ ማንዳላ ጌሴር ዳዝኩንኩ ሚንች ከጀርካ ካሜናን አናስብስብን ከመንፈልዳ ኦቨር ክራውዲንግ ንያክነኝ አንኒ እንፈልዳ ዝኩንኩ አግንሲ አን ምቾ ሁኔቴ ሆፕ ታሳስ ፈቴሬ ኬቴምዳ ኩስነ ሳንኩቶ ማንዳና ትሺ ዳማይ ሆፕ ታሳስ ምቾ ሁኔቴ ፈቴሬ ምክንያት ኪዳማይ تشي زقاني ماكروفيج ستانكو كلا كلنيكو أكم كزكونا نويسو سامبا غوبروبسا غدنيا ماكروفيج ستانكو زكونا سيليا ستانكو زكونا سا غوبروبسيو سا فيرميو سا دادو تسانكو تسكامك كسانكو سيليا نيجي نا أنيوا نساق ستانتي تتسوي تشي نيجي نا أغنسي جيتسير داستا كتيم دا زكوني ليلي توفيتيرا ونسغو ጌትሰር ኩሳኪ ከተም ኩሳኪ ሲከን ያ ሆፕሲ ታሳ ቲንኩ ማይቴን ከቴው ካመጊስ ኩኑ አርዳቲስታ ቲንኩ ማይቴን ከዩኑስ አርዳቲስ እንፈልታቅዳስ ኩሽውቴ ክላ ናውሳ ኤጋ ጌትሰር ሚንቾ ጊዞ እንንሺ ሆፕሲው ታሲ
mincho la gishi getser da yistaw kunti damai tena extension class tan ku getser da kun ku saqas mincho gizo tekeman ku hondast kam kasani ntsne kun skalana ክትባተያና አኒ አናን ጊዜ ኢንታኒ ዝኩሳ ዲቦ አብራት ትሺ ዝኳቲታ ግንዳም ፕልዳ ዝኩኑ ዳ ግንዳ ትሺ ዝኳቲታ ኩስኔ ይንስካላና ጤና ኤክስቴንሽን ስታንኩ ሚንቾ ጊዞ ጌትሰርዳ ዙራሙሪ ዳ አጌላጌላን ኩቲን ኩ ሞይቴንካ ሚንቾ ጊዞላ ካምፔን አው ስታውስ ዲቭስ ክንቲ ስታማጊ ጼጌራ ላኪ ሳም ሮፕሮፕሲው ታሲ ይስታው ሚንቾ ጊዞ ክትባቴኮ ኖስታጊ ለምሳሌ ኢፒደሚክ ስታንኩ ለምሳሌ ኩፍኝ እንተ ኔውስታጊ ሚዝልስ ናኑ ኩፍኝ ናኑ ለምሳሌ የውዳ ስፍሪዳ ሚንቾ ጊዞ ኬሴት ስታኒ አናን ጊዜ ትምርቶ ኢያና ጃጊቱ ሚንቾ ጊዞ ካምፔይንስ ሳምባምች ፌሙስ አን ብዛላ እና ሃላንስ እና አጋጣሚ ሸገት ሰገረን ክንተይንስ የስከላ ይሆን ስራስሪ ቲኪስታቲንታ ካላካል ኒኩ ዳርካስታ ቲኪስቱኒ ደስ ፋሌንጋ ሚንቾ ጊዞ ngena baylu sajote kamstunis kantana ani limit ngir skilawni no isku aqbama chigri ka qundastun des falenga baylu sajon kama ledetungo sajo sungsana arokisin kana akalas gudausa joying skalana ngira abashada mpelka kurunku minchka srasri zkunana nsan yudes limdes kanta qopqopti tasas kala kala ngsi chwa divdamai ktavate ketevsinga srasri wa ketevsinga chwa divi wala desginga liku ayni no nostagi tishi qsan sankuto manding tishi dampelda amekama tishi ngna da amekama zkon amexkam zkon tatsengo buying ni tacham dimkinka kala kala santka dadka እናግንሲ ketevsinga chwa kala kala ngsi dadstama kintistawi ምክንያት ቅዳማይ ክትባተያኒ ኖይሱ kala kalngiu srasriu kala kalngiu akim demekata tsewana ketevstanu laybuni kusne laqki khayni nostagi sasersta izukui hopropsiu tasi gamazkuno noy saser hopropsiu tasi hospital dat horekamakla quranu lakem stingskale saserninga kab izukui hopropsiu tasi kusne giddes hospital da qorakamaka kemstanu inni ketevsin izukui hopropsiu tasi feterstati tatsewe feterstuni klas sasertama qalalስ sungsታውስ መዳ ጁስ ኬሻን tatseweninga ናግንሲ ketevsinga chwa kala kala ngsi dadstama kusngsታው keftinia chotambani sa wata kon kusa chiggar ka sifti hopopsi qonza keftini saserdes joma izuk yaqista tam qonza tamtsing skaleninga hopopsi qonza እናግንስ izuk qonzka nakres krngwaqista gyagnis skale mincho gizondium naferda gerda hopopsi tasa krngo yagaw leges ngdas kunkusa leges ngdas kunku dager kada shuqa percento krngo sifsaw awki li kunska des mpel shuqante krngo sifsaw hopopsi tasa እናግንሲ krngo gi siftsing skala agngsi hopopsi tasa des lawki ketevtsing ketevsaw jama andes liu hopopsi tasa min kusne metin kusot qotka goveningsko liu damay hopopsi tasa kraul keftine acho tambani aylo fiqo chegertsing skalana awki shortness of breathing yakana gize oxygen gi fighting skalenga izukwe hopopsi tasa tambani oxygen fighting skale sambo hopopsi betam sgude ان عند دمي كمالا ليكسا كالكول سبين كالا بريس فيفي ngama ngarnga saksati tsinskale nkulaliti dagi chigro ngskale wala zukosagi akalatu sebendo gi asere chings oxenis nausagi chinklati shog fefe ngama gooding skala wangsi hopopsi tasa asante akoki zukwe hopopsi tasa stambaula saserda gena tin kusokot ka govenama akem tsangzukoninga
مبلاقيديس اللي شوسا في عما واتني في عوسا انتي تاكي في سكدار كاسدار كاي نو بروبسي تاسا داماي يو ايربورن ديز نيغي نس فيروكاس فيروس فينغاو نيغا فيروس فينغاو ليكسراسري د لمسالي لي ورتاو سري ديغيدا نوي سودا غاي سودا ديغيدا كافيدا اغورا فيتران نيغ زكونيغي اني لي مينچو غيزوك تامتينغ اتساني كاين سكالي نسا كاين ورتاو نصني ماندين نوستا غني خيني دومسكو دس ديمسكو يق وانا كالا كالنسنا كيتيف سنشولا قنزي ميتيتا وانا قنزي راسو روبوبتو تاسي ميتيتا تكيماو سيليا فيروس فينغا بتالايس روبوبسي تاسا سيغان كون نوستاغي فيروس انسكالي بكتيريا انسكالي لي كونديوم ني باراسايت ستان كوكلاز كونا انيغا غيانسكالي na virus fengan kukula ko tasa virus fenga uzko fenga tiu kizko nicho gizogen virus fengana na ngnes repropsi tasa virus fenge na micho gizogsto no isuda zuramuri da zukmuskale n bacteria hospital da zukmuskale na zuramuri de sagsto bacteria community acquired pneumonia in english zuramuri des agsto repropsi tasa ninga hospital da tan qoranula ninga hospital da qorkama langager kades falenga agstaw propsi tasa kusne hospital des agsto propsi tasa ste انا غنس فينغا كوسن فيروس غي فينغ سكالي بتالي سراسري دا سراسري شو سراسري 60 كار سراسري شو فينغا غنس فيروس مينچو غيزو فينغا كونزي غنس يو زورا ولا زكون كوسا مبل دانغندا زكون كويا زورا مردا كافيدا زكون كويا ندس كونزي دس نيتساق نور تينا غنس كونغا سراسري تشاغيرو اريكيفستان كو واغ بانتا تينس سانكو توكساوكي مانديس توكسا كمنتو افيرنس اداس داراتي يوم مانديستي ناوسا كيلا اون خيتنسان ايغا ان شيغا كاستيغي تينس مانديس توكسا سراسري بتلايسكي كانس بروبتي تاسادس كالكالنس ولا ديس فايتساو ديفزكو اند مبلكي تشوتابل ديس فايتساو ديسكو تينا مانو تينكو موي تين كاديس فايتساو ديفزكو እና መንግስት ደስ ላይ ያቆን ፋይትሳው ዲቭዝኮ እና አግነስ ቾታብል ደስ ፋይትሳው ዳማይ ወላ ደስጊ ስራስሪዋ ኬቴቭ ጽንዝኮ ክትባቴ ዳ ካጽንዝኮ ክትባቴ ወላ ደስጊ ቾ ዲቪ እንሳ ቁንዘ ካላካልንገስኛ ሮፖፕቲ ታሳስ ካላካልንገስ እና አግነስ ቾታብል ላው ካሜንስቱን ተጀመር ካማ ላ ካሜንስቱ ተላቁ ሲፋውሳ ክትባቴ ኩስነ ቲንኩ ባለማይካ ዶንኩ አግነሲ ናጃቀካ እና አንገስ ኬቴቭ ጽንዝኮ ቾዲ ቫንኛ ላንጋንቴኪ ስራስሪውስ ነጽኔ ማንዲንግዝኮ ፖንዳስታንዲ ኩስነ አኬም ኮካ ጽንዝኮ እና አንገስ ስራስሪስ ቾታብልደስ እንፋይስጼንኛ ቲንኩ ባለማይካ ደስ ዳማ ፋይስጼን ኒጊ ቲንኩ ባለማይካ ያው ዳ ቁንዚ ዋታ ቁንዚ ፋይፈንግ ስካ ዳድካ ስታ መልጋትካ ክንት ጽንዝኮ ምሺ ኑክስታ ግንያ እና ቲንኩ ባል መንግስት ድረስ ዳማይ ፋይትሰንኝ ኒኒ ያው ፋይትሳው ዲቭ እኒ ቲንኩ ባላማይካ ዝግጁዋቸማ ክንተ ክችክችስ ዙራሙሪስ ታምጻን ታስታ ዝኩሳ ሰርቪስ አቆኪ ዝኩሳ መሳሪያ ወቅትን ሰማ ዲግስንኛ ህክምኒሲ كيبرستينغا كانتانتكا ناكيني بروغرام النسالي دستا بروغرامو تير سما ديغسنس ان سوالو امسالوستا كاميرا شوس بيزا كلو داجان لير اللي وستير تامتنغنا باغيستي تينوين ديكاقان